جوائنٹ فیملی تے ٹی رہینگرہ کہ اوڑدہ رہینگرہ۔ تو اوڑدہ رہینگرہ، شش ایلم ءُ، ہفت ایلم ءُ۔ تو داکو مچ ئنا خاہوت آک رہینگرہ۔ تو دا تا خاہوت آتا اسہ بھلو فطرانہ جوڑ مریک۔ تو دا فطرانہ غا کہ اسہ بندغ اس ایتر یا مختلف مختلف بندغ آک ایتر۔ کل آن بہتر جوان ءِ، ہرانا حق ءِ چاسہ کہ ہندادے ایتو تا تو بہتر ءِ کہ اسٹ ئسے ایت تا کل آن بہتر ءِ۔ ہاں، جدا جدا ایتس تا نا فطرانہ مریک، ہرا کہ بہترین طریقہ ءِ، ہرا جوان انگا انداز ءِ بہترین ءِ، اسٹ سے نا دوٹ ایت تا ہمودے پا کہ دا فطرانہ۔ بہترین طریقہ ہندادے کہ اسٹ ئسے نا حق اٹی۔ ہندن نن زکوٰۃ نا پارہ غا برینہ کہ وخت اس انسان زکوٰۃ کشک تینا مال و مڈی نا، تو انت نے تو تخوکا مڈی کہ نا اُرا تیٹی، نا بنگلہ سے، نا گاڈی او، یا اوکان بیدس کہ نے تو موٹر سائیکل اس سلوکے، دافتیان زکوٰۃ مریک؟ کل آن مست ہرا کہ استعمال والا گڑا ءِ، اوڑا زکوٰۃ مفک۔ ہرا کہ نا استعمال اٹی دنکہ حویلی ءِ، نا حویلی آ زکوٰۃ تو مفک۔ ہرا سواری ءِ، سواری ئنا زکوٰۃ مفک۔ ہاں، ہرا سواری ہندنو ایلو سے کہ لیکن پیسہ کٹنگ ءِ تو اونا پیسہ تا حساب ءِ خلوئی ءِ، ہمو زکوٰۃ ءِ ادا کروئی۔ اور زکوٰۃ ادا کننگ نا آسان طریقہ دنکہ پیسہ تان بھاز آک حیران ءُ اخس زکوٰۃ ادا کین۔ 40 وا حصہ ءِ پیسہ نا کشوئی ءِ، دنکہ 40,000 تو اوڑان 1000 روپئی کشوئی ءِ۔ اور ہندن اگر لکھ اسے تو آٹومیٹک it پیش تمک، 2,500 پیش تمک اوڑان۔ اگر 2 لکھ